شوف اللعنة ان شاء الله تريد تروح وياك لقبرك، بعد لما تحط بالقبر ويحطون التراب عليك يفكك. زين. ولا تدري لو مو يلقنونك مني لبكرة، يعني مو بجهنم. يعني انت الان اللي يسب صحابه النبي تلعنه. اللعنة. طيب اللي يسب صحابه يعني لعنه الله عليه. يعني انا الان اذا انت كنت تسبهم، اذا انت تسبهم لعنه الله. طيب الان راح اقول جملة وانت العني. زين؟ لا انا راح اقول جملة، اذا شفتها سب العني، اذا ما شفتها سب اسكت. جيد؟ يلا قول يا صياد زمانك. ابو بكر وعمر كاذبان آثمان غادران خائنان. تلعني ولا ما تلعني؟